ٹائم پر آئی روٹی کھانے، نہیں تاں ساڑی 12 بجے نی روٹی جیڑی 3، 4 بجے ہی ہونی ہونی ہے۔ ڈیزل نا ریٹ۔ کہنے کیا ایکسیڈنٹ ہویا؟ کس طرح؟ تھوڑی روڈ کھلی ہوئی جا، کیونکہ روڈ کافی سوڑی ہے۔ سوڑی بھی ہے، دوسرا وہ جیڑی چڑھائی ہے نا، وہ زیادہ خطرناک۔ چڑھائی نا کیا کرسو؟ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج تساں کی دسنا چلنا کہ دن آ جمعہ، سب تو پہلے تساں سارے بھیناں بھراں بزرگاں جمعہ مبارک۔ اور اس ٹائم تیار ہوئے واں، ایک شادی ہے، اس شادی پر چلساں اور شادی نی ویڈیو بنانی ہے۔ بھائی عتیق میسج کیتا اس نے، تاں ہن میں میسج کیتا نے جلدی جلدی اپر روڈا نے آ، تاں ہن چلنے آں اساں۔ بھائی جی، شادی تساں کی، کل تساں ایک ویڈیو اپلوڈ کیتی سی نا جیڑی؟ انہاں نی ہے۔ ہاں، اتھے ہی ہے بس۔ تے پھر اساں ادھر جلنا۔ پھر اس تو بعد جلنا۔ شادی نہیں ہے ویسے، آئے خالی تھوڑا جا دلہا وغیرہ بنائی گئے نا، کیونکہ برات جیڑی وہ جاسی سہنسہ۔ اچھا، اچھا۔ تے اس وجہ تو اج دلہا وغیرہ بنسی۔ بالکل۔ 10 بجے نال نکلسن نا کل بھی۔ تے 1، 1:30 نال اتھا پہنچسی برات۔ چلو جی۔ ہاں، تکو تے کوئی سٹوری نہیں ہے۔ اس مارے اج اساں ادھر چاہی رہے ہیں۔ ہاں، انشاءاللہ بھائی عتیق نے چینل پراپر ویڈیو ایسی۔ انشاءاللہ جی، ساریاں ویڈیو انشاءاللہ وقتاً وقتاً جیڑا نا اسن۔ بالکل۔ اور پھر پوری ایک ویڈیو ایسی مکس ہوئی ہوئی جس نے چ سارے ایونٹ ہوسن انشاءاللہ۔ انشاءاللہ، وہ ویڈیو بھی انشاءاللہ۔ اساں نی روڈاں نا کم شروع ہوئی گیا۔ تے اس ٹائم تکی سکنے ہو کہ چیک کرنے پے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، کم جاری ہو گیا جی؟ ہاں جی، انشاءاللہ سروے ہو رہا تے اچھا جلدی جی۔ تے جیڑا نا دوسرا بھی کم شروع ہو جائے گا۔ انشاءاللہ تے، انشاءاللہ تے جیڑا کوئی موڑ شوڑ ہے نا، یہ سارے چلو ہاں جی، انہاں دے بارے کچھ نہ کچھ پروفائل بہتر ہی کرن گے اگے نال۔ تھوڑی روڈ کھلی ہوئی جا، کیونکہ روڈ کافی سوڑی ہے۔ ہاں جی، سوڑی بھی ہے، دوسرا وہ جیڑی چڑھائی ہے نا، وہ زیادہ خطرناک۔ چڑھائی نا کیا کرسو؟ یہ ہن محکمے والے کچھ ڈیسائیڈ کرسن نا۔ اچھا، سروے چ اس کی لکھو نا کہ اس کی شارٹ کیتا جائے۔ بالکل، کوئی نہ کوئی کرسن نا۔ چلو ٹھیک ہے سر، تھینک یو۔ کوئی گل نہیں۔ تھینک یو جی۔ اچھا جی، گئے شادی پر، اتھا ویڈیو بنائی ہے، کیونکہ برات کل جاسی تاں انہاں ویڈیو شیڈیو اج ساری بنائی ہے، وہ انشاءاللہ بعد وچ تساں تکسو۔ اور اس ٹائم اساں سنڈل آئی ہاں، اساں چلو کھانا شانا کھانے ہاں۔ اچھا جی بھائی جی، ٹیسٹ کرو نا کیسے بنتے ہوئے۔ بڑے ٹائم سے بعد آئے سنڈل بیٹھے ہیں اور تے سنڈل نی روٹی جیڑی نا۔ کافی ٹائم دے بعد کھانا ہے۔ کم از کم نہیں لگنا کہ کوئی 12ویں کھادی تھی۔ ہاں۔ تے اج پھر 2 مہینے ہوئی گئے سن۔ 2 مہینے بلکہ تریا مہینہ ہون لگیا نا۔ کیسی ہے ٹیسٹ؟ ماشاءاللہ جی، بہترین، زبردست۔ اس ویلے کھانے ہونے سے وہ اپنا ذائقہ؟ ذائقہ جناب وہی ہے، خالی اج مزے دی گل یہ ہے کہ اج ٹائم پر آئی روٹی کھانے، نہیں تاں ساڑی 12 بجے نی روٹی جیڑی 3، 4 بجے ہی ہونی ہونی ہے۔ اے تے یہ حساب ہے نا۔ اج صحیح اساں 12 بجے روٹی کھانے پے ہاں، بڑے ٹائم سے بعد۔ جلے اتھا پہلے اساں جلے اچھی بہنے ہونے سے، تاں ٹائم پر کھانے 12 بجے۔ ہاں، اس لے کھانے ہونے سے، ہاں۔ اصل نسو نسل ہی کم ہونا۔ بالکل۔ تے پھر اس وجہ کوئی ٹائم نہیں ہونا۔ ہتھ کرائی کنے آں، اس بعد پھر کوئی اگے ہور سٹوری ہوئی جاسی۔ کل ٹائم ہی نہیں لبھن لگا، اس مہینے میں اج ہتھ کرائی کنا۔ اتھا نمبر کافی اگے زیادہ لگے ہوئے۔ اچھا جی دوستو، تساں دسنے چلنے آں، خط شط کرایا آ، تے پھر میں ہن مسجد جمعہ پڑھی ہے، ٹائم ہونا جانا آ، اجا چلی وضو بھی کرساں، بھائی عتیق کو پچھا دوڑنے چلی۔ تے بھائی جی ٹرا نا۔ اچھا، یہ تکی سکنے ہو۔ رش ہن پینا ہی پینا آ۔ اساں جلدی جلدی اندر چلے جلاں تے زیادہ بیسٹ آ۔ دکان نی چابی۔ صبح تک 70,000 فرشتے اس بندے کے لیے دعائیں مانگتے رہتے ہیں۔ اور کسی بیمار کی بیمار پرسی کرنا، سرکار نے فرمایا، یہ بھی مسلمان کے حقوق میں سے حق ہے۔ اور جب کوئی فوت ہو جائے تو ان کے نماز جنازہ میں شریک ہونا، یہ بھی اج اتھا سنڈل اساں جمعہ پڑھنے پئے ہاں۔ سرکار نے ارشاد فرمایا، جو کوئی صرف نماز جنازہ میں شرکت کرتا ہے، ایک قیراط کا ثواب لیتا ہے۔ جو کوئی قبر میں دفنانے تک ساتھ جاتا ہے، دو قیراط کا ثواب لیتا ہے۔ عرض کیا گیا، حضور، اس قیراط سے مراد کیا ہے؟ سرکار نے ارشاد فرمایا، کرتا رہا، آج میں محمد اپنے امت کے لیے شفاعت کا درس دے رہا ہوں۔ تو گویا یہ ساری باتیں اچھا جی دوستو، جمعہ پڑھیا تاں ہن باہر نکلنے آں، چلنے آں، چاہ شاہ چلی دکاناں پیساں، اس تے بعد پھر جیڑا نا ڈڈیال آلی سائیڈ جساں۔ ہن تکو کیا کوئی سٹوری ہونی ہے۔ بھائی عتیق مشکا اگے پہلے دکاناں پر گئے ٹھی ہے۔ چلو چلنے آں جی۔ چاول نیاز دتے نے۔ تاں ہن اے چاہ نال اساں کھانے آں۔ جی دوستو، اس ٹائم اساں پہنچے آں پلوٹاں زمان چوک اچ۔ تکی سکنے ہو۔ گرمی کافی ہوئی ہے۔ گرمی تے ذرا ہوئی ہے نا، موسم تے ہتھ کو نا، اساں وی کوٹھیاں شوٹھیاں گیاں۔ اتھوں تھوڑے جے ہور ادھا گھنٹہ گزریا، پھر مڑی شام نے ٹائم ٹھنڈک ہو جاسی۔ ہاں، ہاں، بالکل۔ ہاں۔ کوئی نہیں، گڈی چ تاں نہیں پتہ چلنا، ویسے موٹر سائیکل پر آیا نا بندہ۔ ادھر کدھر جو ڈیزل پواس ہو۔ ڈیزل گڈی پواس ہو۔ ڈیزل کتنا آ سکیا؟ گڈی پائی خالی ہوئی دی ہے۔ ہن خالی ہوئی گئی۔ جی ہاں۔ بالکل۔ چلو جی، پتہ نہیں آئی ریٹ کیا ہے ڈیزل ہے نا۔ اچھا جی، تکی سکنے ہو، ڈیزل ہے نا ریٹ اج 144 روپیے۔ ایک منٹ دوستو، یہ پہلے چیک کر دے، بٹوا کا بنا۔ دسنے آں، ایک منٹ۔ ہاں جی۔ بھائی جی، سرا کیا ہویا؟ ہاں جی۔ فل ٹینکی کری رو۔ کہنے کا ایکسیڈنٹ ہویا؟ کس طرح؟ اوہو۔ ارے سرائے لے سی تو میں پوچھا، میں کیا ہویا؟ آنے ایکسیڈنٹ ہویا سا، ٹٹھا سا نا، اے سرائے اتھا اے لگی ہے۔ تو کیا ہوسی اس کتنا بڑا انہیں زخم ہویا ہوا۔ جی تساں دسنے کہ ڈیزل پیا جی 6300 نا، 43.72 لیٹر۔ ٹھیک ہے، اس نا ریٹ آ 144۔ اچھا جی، ہن دسو کیا سٹوری ہے، ہن کیڑی سائیڈ جسو؟ بھائی، کم ہے ڈڈیال لگے۔ اچھا۔ اتھا جلنا آ۔ اور اس تو بعد ایک چیز میں آرڈر کیتی سی، تو وہ ڈیلیوری میں کی کرنا، اس میں 6 بجے نا ٹائم دتا ہے۔ 6 بجے نا؟ ہن تک وہ کتنے بجے ہو اچھنے، پہلے آئی جانے تاں وی، لیٹ اچھنے تاں۔ میں دوسرا وہ دینے سے اچھنا جیڑا بندہ وہ آ یا گڈی نے تھرو بھیجسوں؟ آن لائن کوئی چیز گھندی وی ہے۔ نہ، گڈی نے تھرو بھیجسوں یا دوسرا؟ یہ کوئی پتہ نہیں، پھر 6 بجے تساں کی ڈڈیال پجی کے تاں رابطہ کرساں، میکی کوئی پتہ نہیں کس طرح ہوا۔ چلو جی، تکنے کا کوئی سٹوری ہونی ہے پھر۔ واپس ڈڈیال تو آیا میں، تساں چلنے آں اتھوں لوڈ کرانے آں۔